ناظرين گپچاڻي ڀرسان ڳوٺ ساجن ڳاهو ۾ سماجي تنظيم پاران اکين جي مفت ڪئمپ لڳائي وئي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي مسعود زنگيجو. گپچاڻي ويجهو ڳوٺ ساجن خان ڳاهو ۾ سماجي تنظيم ثنا فائونڊيشن پاران هڪ روزه مفت اکين جي ميڊيڪل ڪئمپ قائم ڪئي وئي جنهن ۾ اکين جي ماهر ڊاڪٽرن doctor Hari Krishan, doctor Muhammad Nawaz Gaho, doctor Sikandar Mirza ۽ ٻين 300 کان وڌيڪ مريضن کي مفت چڪاس ڪري دوائون پڻ ڏنيون ۽ نظر جا چشما پڻ ڏنا. ان موقعي تي ڊاڪٽرن ۽ مريضن آواز نيوز سان ڳالهائيندي چيو ته. ۽ هي هاسپيٽل آهي سنا ميڊيڪل سينٽر جيڪو پنهنجي هن علائقي جي ماڻهن کي تقريبن ڏيڍ سو ٻه سو پيشنٽ کي روزانو فري آف ڪاسٽ ٽريٽمينٽ به ڏئي ٿو انڊور فيسلٽيز به ڏئي ٿو نيبلائزر. ٻين بيمارين جا مريض جيڪي سليڪٽ ڪري اسان اربو هاسپيٽل آهي ان جو تعاون اسان کي حاصل آهي ته انهن کي ريفر ڪنداسين ته هو سرجري ڪن. اسان کي ڏاڍو گهڻو رسپانس مليو آهي ڏاڍا پيشنٽ آهن هتي ۽ پيريفري ۾ ڏاڍو اسان کي موتيي جا مريض مليا آهن ڊاڪٽر نواز گائو صاحب. ته جنهن هڪ انسان جي زندگي بچائي ان ڄڻ پوري انسانيت جي زندگي بچائي. ٽي چڪر ڪئمپ لڳندي آهي سنا فائونڊيشن ڊاڪٽر محمد نواز گاهو جي طرفان. زبردست هتي اسان پڳاسي ميڊيڪل ڪئمپ ۾ ٻارڙن کي به ڏيکاريوسي پاڻ پنهنجي ٽريٽمينٽ به ورتي سي. گپچاڻي واسين ميڊيڪل ڪئمپ لڳڻ تي سرهائي محسوس ڪندي اڳتي به اهڙيون ڪئمپون لڳرائڻ جو مطالبو ڪيو آهي. ڪئميرا مين امجد شيخ سان گڏ مسعود زنگيجو، آواز نيوز، گپچاڻي.